اس کا فرمائش ہے ادا بادشاہ پاک خدا ماہی لو اللہ رحمتاں تے داسگاں توفہ کروڑاں جائے صاحباں زیادہ من شاعری داسی لقبے تے ڈبلیں تورواں وقتگاں واور علی اپنا داس حکم پرشتگاں لیکواں رومے کرسدا کرس ٹپا ٹھاں مرے فون تے سری لطیفہ وشت نور خانہ منات شاہ یار شہری جنگی گار یار ہم سنگتاں قوم شیرانی پلیا شادیاں سے ٹکراں شکٹ منڈائی وطن شہر بنا سیوی انائے جوسر یار ہم مریے منگو شہرہ گوشتگاں می علی بچہ مزائیں دا دوست دی جدیدگاں پر بچ پتانی روح ٹیکاں درشکو ساٹھتیں ساسراں ٹیسگا یار ہم ملوکیں تر نیست گھٹی صورتاں وہاں چاڑ دئی ماہ بلو خدا مرد جانا ظاہراں محفلو بٹان دلتی گونا یار ہم سنگتاں جو جز تو سیلاں کرگئے ملک چاریں پلواں شادیاں سیراں مراداں شوق دی سراں نڑاں ترا داستگاں دولت خدا نیست کمی پیسواں گونتی جاپان ون ٹو زوارا سبزیں ڈاٹ سناں تی دس گو راڈو ہیں گھڑیے جانگو اشتاریں گداں مال کا گنجا کھیرا ماں چیشے سپتا کناش ملک تو جندے ڈگاراں ناف بگوراں چل لگاں مانا اوتا کا سوا دے لین دبئی کملاں کات کا مہمان کنڈاں تی اخلاق بھشت تمام مال مہمانی ستاں بیت مشہور دادراں گمام دی دینا دلتی داگو ہلالیں پیشگاں پر مرد ماں گئے و سوانز کرست چٹی ٹھان باں گئے یار ہم تیار بھی منگل روشا ہواں شمار کوٹا روگی کہ داس دعوت سنگتاں دا موکلا شینا لڑتا تا گون امیر سکوانش تو جکت تگاں روڈ چکا دا انتظاری بیتگاں گوات کے اسرا مگاڈی چڑھتگاں خوش دلانش تو گستگاں بیجی کورانی سرات کمنڈائی مجاں رنڈا وٹا خوش جگانی جھمب ٹوٹا منزلاں چبالو شکرائے روگئے چر گئے چوٹے ولاڑ کرستا گاڑی خرابی کار نگوتا لیزراں دا بیتگاں روڈا شکلٹی نی دیکھتی گٹیں گران کند تو یار مریا قیمتی ٹو گستگاں میں آخری موکل ہمیشہ دادیں سلاماں سنگتاں پر دل بزارانی نچنڈی دا گرم ساٹیں ویل ہاں ہاتھ کا عرض ہلک والا کپت دھندے ناگمانی فون وارلساں گو حال دا ملک جاریں پلواں اسی سکواں شہیدیں ملوکیں یار ہم ٹپیے تمام رات کا میوہ ولو گونا نور کا سنگتاں زرتگاں پوجا شمیداں گو اخیری حال تاں ڈریورے نور کا مزائیں تداشت فلیں ڈاکواں حاکمی چائنا نجکیشتی پوچھ سیوی یا نواں آت کو دامان پندھا دی گپت موکل سنگتاں کلم وی دریں پڑھتے ہو اشتروہا ایوتاں سنگتاں ارماں سگاں گوشتا نور کانا تمام 2011 سن دا یازدویں مہینہ نا پر 4 تاریخ مروشید داست دو افسوس منا ڈاکٹراں بیتے علاجے طور سے ما پیسواں ما ساہ سر قرباں خزینہ داست ڈوٹی سنگتانی مال کا مرضی ہمیر کا سریکار پر افسوس آنوان شکل ہے یار ہم مریا دا برق تو وشتا وطانی درشک دارانی پراتیں گپت کا دھرتی گمانی سیگ لنٹاں بال دیا بیت امبولس رواں امتانے بیت لگے نہ کہ کارا موٹراں آتھگاں دو سرکانی شاہ کھیری موکلاش صورتی چہرہ بلگاں قوم ہیرو ٹمکگاں دا داست مفتیاں جنازہ لوٹ سدو عالماں جنتا باراں دیاسہ کربلا شہیداں رلام مصطفیٰ محمد حمودہ نور دیدارا کناش زیارہ شہیدانی سمارتو بیت چیڑی سنگتاں دا گستگا ساں کارو خیرات کوش سے ہیں پنڈراں ناغزا پھلیں اشتگاں شش مشم واجہاں بر می ہلیا دے سلاماں کوش وزتا روگا مکانی دا خدا بختے پدیت شور لوہیں آستناں باوری مردے ذریقہ دا دوست نور کا سنگتاں شر بادشاہ ڈکا جرکا میں شاہری نیک دعائنا دا میر ولیت میں سلامہ جیف دوستی سنگتانی دستاں شہیدانی ہمیشہ دا ماجدہ کو مہنتانی ازگرہ میرا مریا اے شہر دے گی فار سلام ہے ہردن فنکار مشہوراں شہر کاٹ ملکاں پھرام بلا نندہ اسٹیڈاں جنتی میں بلوچی میں فلاں پارتا صوبہ مریم قادرہ فونے کنامنا دوستنا سری ہزار خان کا باز سازی الکھاں بابلو سہرا و جمعہ دا کشن اوکھیاں حلانی زرت کا سری لطیفہ تی دل و شاریں لیکواں شہر جتا خان میر مریا دا قیمتی گال گوشتگاں بس تو شہرہ حمیدہ سری متی روح کا چولی داشتگاں